ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل، 9-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا ئىككى كەلىمە مەن تۈنۈگۈنكى لېكسىيەمدە دېدىم. 19-كۈنى جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ مۇئاۋىن سۆھبەت ۋەكىلى 30دىن ئارتۇق سۆھبەت ۋەكىللىرىنى باشلاپ ۋاشىنگتونغا يېتىپ كەلدى ۋە سائەت 9دا سۆھبەت باشلىدى دېدىم. بىر كۈن ئۆتتى، 20-كۈنى ئەمدى. ھازىر پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلىگەن سۆھبەتكە باغلىق سۆزلىرىنى دەۋر قىلغان ھالدا بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. قوشۇمچە شياڭگاڭ مەسىلىسى ۋە شياڭگاڭ مەسىلىسىگە ئائىت ھازىر شياڭگاڭدا خۇاڭ جىپىڭ، خې يىڭشى قاتارلىق كىشىلەرنى قوللاپ دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش يىغىنى ئۆتكۈزگەندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچىنچى قول رەھبىرى نەنسى پېلوسى خانىم بۇلارنى، خې يىڭشى خانىمنى، خۇاڭ جىپىڭلارنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىغا تەكلىپ قىلدى. ناھايىتى داغدۇغىلىق مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى ۋە شۇنىڭغا مۇناسىۋەتلىك خىتاي ھۆكۈمىتىنىڭ قارشى ئېلان قىلغان باياناتىنى ھەم بۈگۈن لېكسىيە قىلىپ ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ سودا ئۇرۇشىنى يۇقىرى ئۆرلىتىش توغرىسىدا تەھدىت سالدى. جۇڭگوغا قويۇلىدىغان تاموژنا بېجىنى 100 پىرسەنتكە كۆتۈرىمىز، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 19-كۈنى دۇبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ جۇڭگو سىياسىتى بويىچە مەسلىھەتچىسى مايكل پىللىسبارى مۇنداق كۆرسەتتى. ئەگەر ئامېرىكا جۇڭگو ناھايىتى تېز سودا كېلىشىمى ئىمزالىمايدىغان بولسا، ئەگەر ئامېرىكا جۇڭگو تېز سودا كېلىشىمى ئىمزالىمايدىغان بولسا، پىرېزىدېنت ترامپ سودا ئۇرۇشىنى يۇقىرى ئۆرلىتىشكە تەييارلىنىپ قويدى. تاموژنا بېجىنى 50 پىرسەنتتىن 100 پىرسەنتكە كۆتۈرىدۇ. شياڭگاڭ جەنۇبنىڭ سەھەرى گېزىتى 9-ئاينىڭ 19-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىللىسبارىنىڭ دېيىشىچە، ئەگەر ئامېرىكا جۇڭگو تېز ئارىدا سودا كېلىشىمى ئىمزالىمايدىغان بولسا، پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا ئىشلىتىدىغان بېسىمنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرۈپ، جۇڭگوغا قارىتىلغان سودا ئۇرۇشىنىڭ دەرىجىسىنىمۇ يۇقىرى كۆتۈرۈشكە تەييارلىنىپ قويدى. پىللىسبارى مۇنداق دېدى: ھازىرغىچە ۋاشىنگتون جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا تۆۋەن نورمىدا باج قويۇپ كەلدى. ئەگەر پىرېزىدېنت ترامپ سودا ئۇرۇشىنى ئۆرلىتىدىغان بولسا، جۇڭگو تاۋارلىرىغا قويۇلىدىغان باج 50 پىرسەنتتىن 100 پىرسەنتكە كۆتۈرۈلىدۇ. ئەلەشەر خۇدا. ئۇ مۇنداق دېدى: جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ بارلىق مۇناسىۋەتلىرىدە ئايرىلىپ كېتىش مۇمكىنلىكى بېيجىڭ تەرەپ كېلىشىمگە كەلمىگەنلىكنىڭ ئاقىۋىتى بولۇپ قالىدۇ. جۇڭگو سىياسىتى بويىچە پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى پىللىسبارىنىڭ دەۋاتقان سۆزى، ئەگەر جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا بارلىق مەسىلىلەردە ئايرىلىپ كېتىش كېلىپ چىقىدىغان بولسا، ئۇنداقتا بۇنىڭ ئاچچىق ئاقىۋىتىگە جۇڭگو تەرەپ مەسئۇل بولىدۇ. ياكى جۇڭگو تەرەپنىڭ كېلىشىم ئىمزالىمىغانلىقى ئۈچۈنلا بۇنداق ئاقىۋەت كېلىپ چىققان بولىدۇ. پىللىسبارى 19-كۈنى شياڭگاڭدا مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپنىڭ سودا ئۇرۇشىنى ئۆرلىتىشنىڭ كۆپ خىل تاللاش ئۇسۇللىرى بار. پىللىسبارى پىرېزىدېنت ترامپنى تەسۋىرلەپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ جۇڭگو مەسىلىسى بويىچە نوپۇزلۇق ئەرباب. بۇ بىر جۈملە سۆز ئېسىڭلاردا بولسۇن جۇمۇ ۋەتەنداشلار. ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو مەسىلىسى بويىچە مەسلىھەتچىسى پىللىسبارى نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت ترامپ جۇڭگو مەسىلىسى بويىچە نوپۇزلۇق ئەرباب. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت 9-ئاينىڭ 19-كۈنى مۇئاۋىن مىنىستىر دەرىجىلىكلەر سودا سۆھبىتىنى باشلىدى. 9-ئاينىڭ 19-كۈنى تۈنۈگۈن مۇئاۋىن مىنىستىر دەرىجىلىكلەر سودا سۆھبىتىنى باشلىدى. 10-ئاينىڭ باشلىرىدا ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر سودا سۆھبىتىگە تەييارلىق قىلىۋاتىدۇ. رېيتېرس 9-ئاينىڭ 19-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو مالىيە مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى لياۋ مىن يېتەكچىلىكىدە تەخمىنەن 30 نەپەر جۇڭگولۇق ئەمەلداردىن تەشكىللەنگەن جۇڭگو سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى 19-كۈنى ئاقساراينىڭ يېنىدىكى ئامېرىكا سودا ۋەكىلىنىڭ ئىشخانىسىغا يېتىپ كەلدى ۋە سائەت 9دىن باشلاپ سۆھبەت باشلىدى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن سودا ۋەكىلى جېفرى گرېش ئامېرىكا سۆھبەت ۋەكىللىرىنى باشلاپ نەق مەيدانغا يېتىپ كەلدى. ئامېرىكىنىڭ مالىيە مىنىستىرى منۇچىن ئىپادە بىلدۈرۈپ مۇنداق دېدى: پىرېزىدېنت، كەچۈرۈڭ، پىرېزىدېنت، كەچۈرۈڭلار، پېرېۋوت مەسىلىسى سۆھبەتتە قىزىق نۇقتىلارنىڭ بىرىگە ئايلاندى. مەسىلەن، دوللارنى خەلق پۇلىغا ئالماشتۇرۇش، خەلق پۇلىنى دوللارغا ئالماشتۇرۇش، يەنى پېرېۋوت ئالماشتۇرۇش بۇ قېتىمقى سۆھبەتتە قىزىق نۇقتىلارنىڭ بىرسىگە ئايلاندى. مىنىستىر مۇنۇچىن ئامېرىكىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر بىلەن بىرلىكتە 10-ئايدا جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىلى ليۇ خې بىلەن ئۆتكۈزۈلىدىغان سۆھبەتكە قاتنىشىدۇ. دېمەك، ھازىر پىرېزىدېنت ترامپ 19-كۈنى دېدى، ۋەتەنداشلار، شۇنداقمۇ؟ 19-كۈنى ۋاشىنگتوندا سۆھبەت باشلاندى دەيلى. دېمەك، بۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىدىن پىرېزىدېنت ترامپ خەۋەر تاپتى. شۇڭلاشقا پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى فىلىس بارى شياڭگاڭدا مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈردى. ئېھتىمال دېدى، بەلكى دېدى ياكى شۇنداقلا دېدى، مۇقىملاشتۇرۇپلا دېدى، خىتاي تاۋارلىرىغا، جۇڭگودىن ئىمپورت قىلىنغان خىتاي تاۋارلىرىغا 50 پىرسەنت، 100 پىرسەنت.